مارا بگوش کہ مرچی تحریک تو چی وڑ دیستگا، یعنی کجے کجے مردم شمارا حال معلوم تو کجے کجے مردم اتکا، تعداد چی بوتا؟ بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسول الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، واعتصموا بحبل اللہ جمیعا۔ محترم منی عزیزاں، اے مرچی ریلی پوریں بلوچستان ءِ تاریخ ءَ عظیم تریں، مستریں کستیں، انسانی کستیں ہجومیت اور اے وڑیں ریلی پوریں کستیں بلوچستان ءِ تاریخ ءَ ما نہ دیستہ ساری ءَ۔ اور اے ریلی اے پیغامیت کستیں ہما قوتانا کہ بلوچ تنگ ایں، بلوچ بدحال ایں، بلوچ کستیں معاش، بلوچ کستیں رزق، بلوچ سرا زیادتی کنگ بوتا و ہما کستیں مئے ماس و گوہار کہ آہانی چک لاپتہاں، گاراں، آ کستیں برگ بوتگاں، چوشیں لوگے نے کہ آ لوگ ہرسیگ نہ ایں۔ تو مرچی اے ریلی پیغامے بوتا، یک قسمے پیغامے بوتا ہما تمام متعلقہ ادارہانا کہ بلوچ ءَ خدا ءِ واسطہ تنگ مکنے۔ اے یک پیغامے بوتا۔ باقی پچھے اے وڑیں غلطی منا ہمے اندازہ ایں کہ مئے ادارہ نہ کناں، مولانا کستیں گرفتار نہ کناں، بلے اگہ خدا مکن اے وڑیں غلطی بو، گڑا پوریں پاکستان ہسٹری ءَ اے بدتریں غلطی بی۔ اے تاریخ ءِ توکا نبشتہ کنگ بی اور بدتریں غلطی بی، انتہائی تباہی بی۔